السلام عليكم البنات، واش رايكم؟ ان شاء الله تكونوا كامل بخير وعلى خير. مرحبا بكم في قناة شهيوه وقهيوه. اليوم فيديو راح يكون عبارة على روتين خفيف ظريف وعلى عبارة على تحويسه ما شاء الله في الغابة. دوك تشوفوها، نقول لكم وين، دوكا كي نلحقوا ليها نقول لكم وين بالتفصيل. كما راكم تشوفوا هنايا صبيحة الجمعة شرينا يعني الحوت نقيناه، وكما راكم تشوفوا رانا نقلوه فيه، يعني بديت زوج ومازال زوج، وقلينا البطاطا. bien sûr هنايا كان الحال صاحي، ماشي يعني اليامات هادوما تاع هاد اليامات يعني تاع الشتاء والبرد، لا لا، هنايا هاد الجمعة كان الحال صاحي والشباب، وزدنا طيبنا الشوربة كيما راكم تشوفوا، يعني فطور خفيف ظريف، ربي يدومها نعيمه ويحفظها من الزوال. كيما راكم تشوفوا درنا هكايا la salade، درنا شوية حميص، شوية شريبه كيما قلت لكم، و bien sûr فطرنا بصحتنا وبصحتكم ان شاء الله. كيما راكم تشوفوا هنايا نروح نقول لكم برك على هذيك الكيكه اللي درتها لكم الخطرة اللي فاتت. واش نقول لكم يا البنات، تصدقوني جات خفيفة وبنينه ومشربه بهذيك الشوكولا هايلة. انا نقول لكم غير روحوا ضربوا عليها طله، وعلى بالي لو كان تجربوها ما كوش كامل رايحين تندموا عليها. voilà، شوفوا كيفاش جات، يعني رائعة. هنايا حبيت نديرها في les caissettes parce que قلت لكم خرجنا يعني رحنا لهذيك الغابة، قلت معليش نديرهم في les caissettes parce que خفت جات هشيشه بزاف، خفت لو كان نحطها هكاك directement راح تتفتت لي والشكل تاعها كامل راح يتخسر. جبت هنايا باطا كيما راكم تشوفوا وبديت نستف في واش كتب ربي. وهنايا صورت لكم الطريق كي كنا رايحين، voilà l'autoroute. هنايا دوك نوريكم يعني كاين des repères باش تعرفوا بلي هذيك الغابة جاية في بن عكنون. voilà، انا صح كنت دايرة في بالي بلي كاين غابه، بصح jamais درت في بالي بلي الداخل واسعة وفيها وين يلعبوا الدراري وين يقعدوا. شوفوا هنا سيفيتال، هنايا تجوزوا على سعيد حمدين، و bien sûr تكملوا على واد الرمان وتطلعوا على بن عكنون. voilà، ان شاء الله هاد les plaques كامل راكم تشوفوهم سمحوا لي رايحين يعاونوكم باش تلقاوها facilement. سريت بروحي فيا سعد روحي، وكان هواك بدوني أنا على كل شيء رأيت وجودك حتى على بسمات الشفاء، وفي الماء لما أردت الشراب، وفي الزهر لما تنام شذا، وفي الشمس حين أضاءت جمالا، وفي البدر حين أنار دجا، وفي الروض حين تفتح ثغرا، وماس النظير به والمياه، وغردت الطير تغريد حب، وراحت تغني أغاني الحياة. رأيتك نورا مبينا أزاح الحجاب أنار طريق السرى، وفي الأفق حين تلاقى الغمام وجاد بهطل يروي الفلا. سريت بروحي فيا سعد روحي، وكان هواك بدوني أنا على كل شيء رأيت وجودك حتى على بسمات الشفاء. et voilà، رانا لحقنا يا البنات، هاي ليك واسمها غابة بن عكنون. دوك هنايا رانا طالعين juste قدامها، يعني على جهتها اليسار. طلعنا قارينا الفوق طوموبيل parce que شوفوا الله يبارك ما شاء الله الناس جاو كامل بكري مقاريين هنا. اذا ما لقيتوش بلاصة تلقاو واحد la cité juste من الفوق تقدروا تقاريو تما، كاين parking. sinon حبيتو تقاريو في الستاد تاع 5 juillet، يعني هذاك الستاد تاع شوفالي عادي. سقسيناهم قلنا لهم est-ce que نقدروا نقاريو تما، قالوا لنا قاريو عادي. وهنا رانا هابطين à pied وشوفوا الداخل، يعني شوفوا من الدخلة، شوفوا يعني شوفوا كي تشوفوها من الطريق تاع برا تاع l'autoroute تشوفوا غابه، بصح ما ديروش في بالكم باللي راهي معمره بهاد الحوايج. شوفوا الالعاب تاع دراري صغار، الناس قاعدين يجيبوا كيما هنايا رانا فرشنا ورانا قاعدين ورانا نقصروا، ومن بعد كي يلحق الوقت تاع القهوة bien sûr نشربوا قهوتنا. سريت بروحي فيا سعد روحي، وكان هواك بدوني أنا على كل شيء رأيت وجودك حتى على بسمات الشفاء، وفي الماء لما أردت الشراب، وفي الزهر لما تنام شذا، وفي الشمس حين أضاءت جمالا، وفي البدر حين أنار دجا، وفي الروض حين تفتح ثغرا، وماس النظير به والمياه. وغردت الطير تغريد حب وراحت تغني أغاني الحياة. رأيتك نورا مبينا أزاح الحجاب أنار طريق السرى، وفي الأفق حين تلاقى الغمام وجاد بهطل يروي الفلا. سريت بروحي فيا سعد روحي وكان هواك بدوني أنا، على كل شيء رأيت وجودك حتى على بسمات الشفاء. وفي الماء لما أردت الشراب، وفي الزهر لما تنام شذا، وفي الشمس حين أضاءت جمالا، وفي البدر حين أنار دجا، وفي الروض حين تفتح ثغرا وماس النظير به والمياه. وغردت الطير تغريد حب وراحت تغني أغاني الحياة. رأيتك نورا مبينا أزاح الحجاب أنار طريق السرى، وفي الأفق حين تلاقى الغمام وجاد بهطل يروي الفلا. سريت بروحي فيا سعد روحي وكان هواك بدوني أنا، على كل شيء رأيت وجودك حتى على بسمات الشفاء. وفي الماء لما أردت الشراب، وفي الزهر لما تنام شذا، وفي الشمس حين أضاءت جمالا، وفي البدر حين أنار دجا، وفي الروض حين تفتح ثغرا وماس النظير به والمياه. وغردت الطير تغريد حب وراحت تغني أغاني الحياة. رأيتك نورا مبينا أزاح الحجاب أنار طريق السرى، وفي الأفق حين تلاقى الغمام وجاد بها. voilà شوفوا هنايا هاد الكيكه كيفاش جات، قسمتها قدامكم ولا غير جات مشربه شحال هايلة. انا نكره حاجة ناشفة ما نكذبش عليكم، بصح كي خرجتها من ال four ودرت لها directement هذيك شوكولا من الفوق تاع ماكسون شربتها. شوفوا كيفاش جات مشربه مع هذاك لوز effilé، الله الله عليها. وهنا كما راكم تشوفوا كاين حيوانات، كاين هاد العواد الصغار، كاين العواد الكبار، كاين البط، يعني الدراري كي تشوفيهم يلعبوا معاهم وفرحانين ولا غير ما شاء الله. انا ننصحكم تجيبوا ولادكم لهاد الغابة وراهي رايحة تعجبكم بالبزاف، خصوصا كي فيها الالعاب، فيها العاب بزاف بزاف ما تقدروش تتصوروا. Voilà. وتاني كما يقولوا les familles ماشي واحد لاصق في واحد، واحد قاعد من لهيه واحد من لهيه، يعني كاين المسافات ما بيناتهم وكل واحد يشد الخصوصية تاعو. المهم ما بقى لي غير نقول لكم ان شاء الله يا ربي يعجبكم هذا الفيديو ونخليكم تتبعوه للاخير، و bien sûr ما تنساوش j'aime وتعليق، وما بقى لي غير نقول لكم تهلاو في روحتكم. سلام. سريت بروحي فيا سعد روحي وكان هواك بدوني أنا، على كل شيء رأيت وجودك حتى على بسمات الشفاء. وفي الماء لما أردت الشراب، وفي الزهر لما تنام شذا، وفي الشمس حين أضاءت جمالا، وفي البدر حين أنار دجا، وفي الروض حين تفتح ثغرا وماس النظير به والمياه. وغردت الطير تغريد حب وراحت تغني أغاني الحياة. رأيتك نورا مبينا أزاح الحجاب أنار طريق السرى، وفي الأفق حين تلاقى الغمام وجاد بهطل يروي الفلا. سريت بروحي فيا سعد روحي وكان هواك بدوني أنا، على كل شيء رأيت وجودك حتى على بسمات الشفاء. وفي الماء لما أردت الشراب، وفي الزهر لما تنام شذا، وفي الشمس حين أضاءت جمالا، وفي البدر حين أنار دجا، وفي الروض حين تفتح ثغرا وماس النظير به والمياه. وغردت الطير تغريد حب وراحت تغني أغاني الحياة. رأيتك نورا مبينا أزاح الحجاب أنار طريق السرى، وفي الأفق حين تلاقى الغمام وجاد بهطل يروي الفلا. سريت بروحي فيا سعد روحي وكان هواك بدوني أنا، على كل شيء رأيت وجودك حتى على. الشفاء، وفي الماء لما أردت الشراب، وفي الزهر لما تنام شذا، وفي الشمس حين أضاءت جمالا، وفي البدر حين أنار دجا، وفي الروض حين تفتح ثغرا، ومس النظير به والمياه، وغردت الطير تغريد حب، وراحت تغني أغاني الحياة. رأيتك نورا مبينا أزاح الحجاب، أنار طريق السرى، وفي الأفق حين تلاقى الغمام، وجاد بهطل يروي الفلا.